بیخی عشق پشتا بھی ہیں، دیما بھی مرچی چیک کنے۔ عشق پشتا بھی ہیں، دیما بھی مرچی چیک کنے۔ ہاں۔ سوب چون بھی تو چون بیگا بھی مرچی چیک کنے۔ او عشق پشتا بھی ہیں، دیما بھی مرچی چیک کنے۔ ہاں۔ سوب چون بھی تو چون بیگا بھی مرچی چیک کنے۔ او مرچی بے کمبل ما کاپر چیرا وپساں۔ مرچی بے کمبل ما کاپر چیرا وپساں۔ ہاں۔ گوہر ڈنا بھی لوگا بھی۔ مرچی چیک کنے۔ السلام علیکم پلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ و شما چارگے بلوچ آفیشیل یوٹیوب چینل۔ پلیں چاروکاں، مروچی مئے ویڈیو ٹاپک عرفان وحید ءِ بابت ءَ انت۔ عرفان وحید یک بلوچ ریمیک سنگرے کہ بلوچی گشندہانی گانایاں ریمیک و کامیڈی بنائینیت و وتی یوٹیوب چینل ءَ شنگ کنت۔ عرفان وحید ءَ وت یک یوٹیوب چینلے است کہ آئی ءِ نام عرفان وحید آفیشیل انت۔ عرفان ءِ یوٹیوب چینل ءِ لنک مئے ویڈیو ڈسکرپشن ءَ ایر انت، الم عرفان وحید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکن ات۔ مروچی مئے عرفان وحید ءَ مبارک بات دئینت کہ عرفان وحید ءَ 4000 سبسکرائبر پورا کتگ۔ بزاں کہ عرفان وحید ءِ یوٹیوب چینل ءَ مرچی 4000 ءَ چہ گیش سبسکرائبر گپتا، بلے من گوشاں اے عرفان وحید ءِ واستہ کم انت۔ اگر شما عرفان وحید ءَ نہ زانگ ات تو مئے یوٹیوب چینل ءَ عرفان وحید ءِ یک انٹرویو است، الم آئی ءَ بچارے۔ اگاں ما عرفان وحید ءِ ٹیلنٹ ءَ بچاریں، اگر ما عرفان وحید ءِ ویڈیو ءَ بچاریں تو ما ہمے گوشاں کہ عرفان وحید بایدیں مرچی 4000 نہ، 40,000 سبسکرائبر آئی ءَ بہ گپتیں۔ چی واسطے کہ عرفان وحید بلوچی گشندہانی گانہاں یک ہنچیں طرزے ءَ ریمیک کن کہ آیانی معنہاں بدل کن۔ عرفان وحید ءِ دیما اگر تو یک شعرے بگوشے، عرفان وحید ہما ٹیم ءَ آ شعر ءِ ریمیک ءَ بنائینی و پدا ترا گوشی۔ تو بسمجھ کہ اے بچک ءِ توکا نی چکا ٹیلنٹ ءَ۔ اگاں ما بریں عرفان وحید ءِ یوٹیوب چینل ءَ و آئی ءِ ویڈیو ءَ بچاریں تو وت ما سرپد بئیں کہ عرفان وحید ءِ توکا چکا ٹیلنٹ ءَ۔ ایشی ءِ واستہ شمارا عرفان وحید ءِ وتی جند ءِ یوٹیوب چینل ءَ روگ پڑی و آئی ءِ ویڈیو چارگ پڑاں۔ تو الم برت یوٹیوب ءَ سرچ بکنت عرفان وحید یا کہ عرفان وحید آفیشل، الم شمارا آئی ءِ وتی جند ءِ یوٹیوب چینل دست کپیت۔ برت آئی ءِ چینل ءَ سبسکرائب بکنت و آئی ءِ ویڈیو بچارت، انجوائے بکنت۔ تو یک برے ما پدا عرفان وحید ءَ کنگریٹس کناں کہ آئی ءَ 4000 سبسکرائبر ہٹ کتگ۔ بزاں کہ 4000 ءَ چہ گیش چاروک گپتگ۔ ما امیت کنیں کہ عرفان وحید ہمے داب ءَ دیم ءَ ہم بلوچ قوم ءَ کندینیت و انٹرٹین کنت۔ تو بس مروچی کہ مئے ویڈیو ہمدا تک ہلاس، انشاءاللہ ملیں دگہ یک نوکیں ویڈیو توکا، دعا نی توکا یاد بکنے۔ اللہ حافظ۔